Bienvenue sur ma chaîne YouTube. J'espère que la recette d'aujourd'hui vous plaira. مرحبا كنت دق ما طافيو ان شاء الله هاي مدهقه الساقيه اكون يعجب. مرحبا بكم في قناتي وان شاء الله الوصفه تاع اليوم تعجبكم. Alors la recette نتاع اليوم هي un pain qui est farci à la viande avec un peu de fromage. Voici tout. قلت لا غنقسم معكم la recette parce que انا جوزتو بشرب عدس avec des lentilles. C'était extrêmement bon et très léger ou très facile. Et تقدروا ديروه كان بشلاطه. Donc on a besoin de voilà les ingrédients اللي نسحقوهم لازمنا بالكيلات. انا واش واسيت حكمت les mesures ديالي et j'ai converti en grammage هكذا باش ça va être plus facile ليكم. دوك تشوفوا الكيله اللي حكمتها. هاي الكيله هذه هي دونك صغيره باسكو باش تجيني حاجه صغيره ما حبيتش ندير حاجه كبيره. دونك واسيت هنا 6 كيلات نتاع الفارينه اللي مدولي 300 غرام تاع لا فارين. تشوفوا واش عندي هنا 300 غرام. دونك 6 mesures de farine, elles m'ont donné 300 grammes exactement. Ensuite, une mesure نتاع le lait, une mesure نتاع l'eau, c'est 80 ml de lait, 80 ml d'eau. Et une demi-mesure d'huile, ça m'a donné هنا 50 ml. زيت ثقيله على الماء. عندنا 10 غرامات نتاع le sel. عندنا une cuillère à soupe de sucre avec la levure, 7 grammes de levure. Donc الملح, levure et bien sûr voici شويه تاع les herbes. هنا c'est au choix. مع شويه سانوج, des grains de nigel avec un peu d'herbe نخلطهم في la pâte. C'est un peu comme une pâte à pain. هنا نديرو le lait تاعنا, نزيدو الماء, نزيدو السكر تاعنا مع قريب وسيط الملح. le sucre avec la c'est une cuillère à sucre درتها بزاف بومبي دونك نقصتها. نديرو لا لوفور تاعنا. لا كيما مالفين نقول لكم je laisse toujours réagir plutôt agir la levure تاعي en dehors du contact مع le sel باش on va l'activer. Le temps واحد 10 minutes هكذاك le temps d'activer. toujours خليو العجاج نتاعكم هكذا. تشوفوا توالفوا تشوفوني هكذا كي تشوفوني انا toujours نخلي j'active d'abord ma levure ومن بعد j'entame le pétrissage. et franchement هاد le pain ماشي مشروط تواسيوه هكذا كيما واسيتو اليوم انا باللحم وكامل. une fois que la levure تاعنا elle est active, là on va introduire la farine, l'huile pardon, زيت هاك. ومن بعد نزيدو la moitié de la farine باش ما تدخلش ديريكتومون كونتاكت مع الملح بالعقل. انا واسيتو اليوم باللحم وانتوما وتقدروا ديروه بتشكشوكه, تقدروا ديروه بلي زيبينار كيما حبيتو. بالتشكشوكه يجي يهبل تري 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 بون. هنا شوفوا درت الملح, قعد لي شويه لا فارين باسكو كل وحده وكيفاش لا فارين تاعها. parfois تشرب parfois ما تشربش. نواسيو لي زيرب كيما حبيتو محبة خاطر. moi j'ai voulu aromatiser ma pâte. même pour mes pizzas je fais toujours ça. نعجنو بيان. دونك سيت اوبيراسيون تقدروا تواسيوها باليد ما كان حتى مشكل. كاين اللي يقولوا لي مدام اسكو نقدروا نعجنو باليد. بيان سور كنت عجني باليد ماشي غير الغوب والله غالب. انا pour celles qui me connaissent elles savent que j'ai une arthrose au niveau du pouce. ça me fait très très mal. sinon j'adore le contact مع la pâte. نموت على العجينه كي نمسها بيدي. نعجنها très bien. نخلوها تريح. تخلوها تخمر toujours dans un endroit chaud. donc c'est une pâte. au fait هاد la pâte elle est classique. تقدروا تواسيو بها لا بيتزا, تقدروا تواسيو بها واش حبيتو. pour le salé هيك لا بâte تاعي elle est bien pétrie واجده. لازم برك ما تلصقناش في اليد. نخلوها تخمر dans un endroit double de volume. تشوفوا دوكا comment on fait un façonnage. façonnage هذا راهو يعني déjà مخدوم. sûrement تكونوا شفتوه il est passé dans plusieurs recettes.
انا راني نحضر لكم énormément de recettes pour le ramadan. بديت ديجا نخدم في لي روسيت تاع رمضان اوريجينال. شوفوا كي تنحوا الخبز الخميره تاعكم quand vous enlevez la pâte une fois qu'elle est bien levée هكذا ما تعاودوش تخدموها بزاف، خلوها هكذاك ديجا بلي بول تاعها يا اخي، ما تعجنوهاش تكسروا لها بزاف الخمير، ميم كي تدوروها هكذا الفاسوناج ليجيرمون. هنا نديروا دي بيتي باتون هكذا on les laisse maintenant lever une deuxième fois. Allez, il faut la laisser 20 minutes, une demi-heure. Un peu de viande hachée. 250 grammes de viande hachée. Mais que je suis un peu de thym, un peu d'oignon, je suis un melh, filfil khl, avec une cuillère à soupe d'huile. Je dis comme, vous faites l'assaisonnement qui m'a habité. تحبوا ديروا دجاج تحبوا ديروا تكتوكه ديروا تكتوكه، تحبوا ديروا السلق بشويه فرماج باغي. انا وسيت لهم ان بو دي بيس تاع الكفته، فيهم شويه نعناع، فيهم شويه توم تاع هذيك اليابسه، فيهم شويه كمون بور جوست دوني لو غو. هنا على حسب الذوق ديالكم. نخلوها هكذا تطلق شويه لي سافور تاعها لو طون العجينه تاعنا تخمر لي. دوك تشوفوها جات خفيفه. دونك هنا العجينه تاعي نحوها صاي تكون خمرت. يدنا في لا فارين et on fait des petits trous à l'intérieur au milieu هكذا، ونحطوا nos petits boules هادوك نتاع لا فارس كيما حبيتو. كتشوفوا هكذا حتى في رمضان مع une petite soupe ولا مع شريبه كل واحد يدير في son petit pain. parfois ça change مع دوك لي فريتور و le feuilletage وكامل ça change. فوالا كل خطره كيفاش نحطوا كامل هاد لو تروك. ندير اون بيتيت دورور. لي موالفين يتبعوا لي روسيت تاوعي يعرفوا لا دورور تاعي كيفاش نواسيها. ان جون دوف افيك ان بو دو كريم ليكيد ولا ان بو دو لي. الفرomage ما نواسيهش دوكا باسكو ينحرق، وانا بناتي حبوا نواسي لهم هذاك تاع لي زامبورغر. دونك واسيت لهم هذاك لو شيدار سبيسيال ساندويتش. نتوما على واش حبيتو، تحبوا ديروا لو غرويير كيما حبيتو واسيوه. هنا ندير جوست une petite dorure باسكو ما نسحقوش فريمون. سي با اون بريوش ليسونسيال برك ما يجيش شهب من الفوق الخبز ديالنا. نديرو شويه زرارح كل واحد واش يحبها ماشي مشروط. انا درت السانوج نحبو السانوج، ديري حبه الحلاوه ديري واسمو نخليها انا 10 مينوت تزيد تخمر 10 مينوت. شوفوا كيفاش خمرت الله يبارك. نديروها 180 بوندون 25 à 30 مينوت كل وحده الفوق ديالها. شوفوا كي طيب تخرج تشهي. هنا قبل ما طيب 5 مينوت دخلت لها الفرماج باش يقعد غير دايب هكذاك باسكو سينو ينحرق. صدقوني elle est extrêmement bonne vraiment très légère et très très bonne. surtout كي تزيدوا لها لداخل هذوك لا بات هذيك ديروها داخل كامل بلي زيربيتو سي اكسيلون. تخلوها تعرق شويه باسكو كي تخرج يجيب لكم ربي راهي يابسه مي اون فوا تعرق خلاص تولي طريه extrêmement bonne. دونك هاد لا بات تقدروا تخدموا بها لي بيتزا اوسي دو لا ميم مانيير. بيان سور دوك تشوفوا الجيش تاعي الانكشاري. انا هادي كي تشوفوا زوج يديا راهم يخدموا عرفوا وحده راهي تتصور فيا من اللور. دونك ديجا كي نحيها نبدا لها ليها تذوقها الريحه تشهي. شوفي كيفاش يجي كل وحده تقسم خبزتها معنا بليتو طرفها ما تحقوش موس. هذا إساغاش هاكو تشوفوا خرجت مرقه الله. ولو فرomage بيان سور دايب. سمحوا لي المعجاجه نعجنو باليد مي هذه ما فوالا هكذا سا شانج انورميمون في رمضان. ميم لي جور هكذا افيك اون بيتيت سوب شربه لوبيا اون بيتيت سوب عندنا ان بتي بان كوم سا دنيا وما فيها. جيسبر تكون عجبتكم. راكم تشوفوا بنتي اللي دوقتها انا ما دوقتها مي اكسيلونت فريمون اكسيلونت. ان شاء الله تكون عجبتكم. و دونك vous pouvez m'écrire اللي تحب تكتب لي une proposition de recette اللي تحب نواسيها لكم les prochains jours. il y a aucun souci ça m'aidera aussi هكذا باش نعرف واش تحبوا. et puis merci beaucoup pour les gentils messages اللي تكتبوا لي. ça me fait énormément plaisir. والحمد لله la communauté très respectueuse adorable. الله يكبر شانكم ويعلي